السلام عليڪم دوستو، هي لڪڙا هوٽل جو منظر آ ٺل ۾. هي هتي شوٽ جو سين بنائي هڪڙو فلم جو ڪرڻ آيا آهيون. شوٽنگ شروع آ اسان جي. هي توهان کي اسان پنهنجي يوٽيوب چينل ذريعي لائيو ڏيکاريون ٿا. اداڪار نور لنجواڻي ۽ ڪيمرا مين انمول سرڪي، نياز سرڪي ۽ هي اسان جو جيڪو پولي جهلي بيٺو آ اهو نثار احمد شيخ صاحب. هي لڪڙا هوٽل ۽ هي اسان جو معصوم محب علي شيخ صاحب جيڪو هيرو آ. هي باء پاس تي لڪڙا هوٽل. هي اسان جو دوست بابل مولائي. آئو پٽ آئو. راجو، مون کي معاف ڪر، مون کي بخش، مون کي بخش يا منهنجي زندگي بخش. توکي معاف ڪيان؟ توکي اڄ مان ڪونه ڇڏيندم ڪمينا، نه ڇڏيندم. مون کي بخش، نه بخشيندم. خدارا مون کي بخش، خدارا مون کي بخش، راجو مون کي بخش، مون کي بخش. ڀڄايس هاڻي. هلو سر، کڻي آ، کڻي آ، کڻي آ. ادا هيڏي اچ، سولي ۾ ڏي، سولي ۾ ڏي تون. سري تون سولي ۾ نه وٺان ٿي. اهو ڊائلاگ وٺ نه سولو ۾ مون کي معاف ڪر، مون کي معاف ڪر. يار پوء تون چوندين. صحيح آ، صحيح آ. کڻي ڏيوس. خاموش دا. لائٽ ڏيس. راجو مون کي معاف ڪر، منهنجي زندگي بخش. اڙي او کڻي آ. شوٽنگ ڪري ٿا پيو. ڪيف. راجو مون کي معاف ڪر، خدا را منهنجي زندگي بخش. مان وڏيون غلطيون ڪيون آهن، مون کي خدا را مون کي بخش. توکي معاف ڪيان. اوڪي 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 راجو مون کي بخش، خدا را مون کي بخش، خدا را مون کي بخش. راجو منهنجي زندگي بخش. توکي معاف ڪيان؟ تو جهڙي ڪميني کي معاف ڪيان؟ ڀڄ ڀڄ ڀڄ. ڪير کڻندو پاسو؟ ڪردين هتي. اوڪي. هڪڙو منٽ.